السلام علیکم، امید کرنا سارے خیریت نال ہوسن، دعا اللہ پاک ساریاں کی اپنے حفظ و ایمان رکھے۔ چینل پر جیہڑے نویں دوست آئے ہو، سبسکرائب کرو، بیل آئیکن کی پریس کرو۔ امید کرنا سارے خیریت نال ہوسن۔ تے سب توں پہلے اج تساں ساریاں کی ماڑی طرفوں عید الاضحیٰ نی بہت بہت مبارک ہووے۔ دعا اللہ پاک ساریاں کی خوش رکھن، آباد رکھن، اپنے حفظ و ایمان رکھن۔ تے اس ٹائم میں گھر ہی ہاں۔ تے میں چلو اج ویڈیو نا کریے آغاز، کیونکہ کافی دن ہوئی گئے نے، مطلب روٹین نیاں ویڈیو کونی اچھنیاں پیاں۔ الیکشن نے حوالے نال ویڈیو تقریباً تقریباً اچھنیاں پیاں۔ اج کافی دناں توں بعد جیہڑی ہے روٹین وائز ویڈیو میں بنانا ہویا۔ تے انشاءاللہ اج پورے دن وچ جو کچھ ہوسی، او کچھ انشاءاللہ تساں کی نال نال دسیا جاسی۔ امید ہے تساں ضرور پسند ایسی، تے ویڈیو لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کری دسو کیسی لگی۔ اے جی تکی سکنے ہو، اے ساڑا بکرا قربانی آلا۔ تے باقی تے باقی ہن اساں جائی رہے ہاں جی بٹھروئی۔ خالہ ہوراں نے اج انہاں نے گھر قربانی ہے، انہاں آخیا وا اساں نے گھر اچھے تے اتھے جاساں۔ تے ٹائم تقریباً ہوئی گیا، 8 ہوئی گئے۔ تے انہاں نے جلساں انشاءاللہ، باقی سین شین جیہڑے وی ہوسن نال نال تساں کی فیر دساں انشاءاللہ۔ ہاں جی، تے اساں پہنچی گئے آں خالہ ہوراں نے گھر۔ اساں آئے آں تے اگے تقریباً مطلب داند شاند، او کہنے ہونے انہاں کی، مطلب ذبح کری رہے سن، گوشت شوشت ہن ٹکنے پین، تے میں چلو تساں کی دساں۔ تے جلنے آں فیر، اس سائیڈ ٹکنے پین، چلو تساں کی دسنے آں۔ تے باقی فیر باقی سین شین جیہڑے ہوئے، انشاءاللہ ٹرائی اے کرساں کہ اس ویڈیو کی اجے اپلوڈ کیتا جائے۔ انشاءاللہ اجے اپلوڈ کری اوڑساں عید آلی ویڈیو کی انشاءاللہ۔ تے میں جانا پیا اس سائیڈ ہن، تساں کی جلی دسنے آں۔ او تاں جی گوشت شوشت تکی سکنے ہو، کٹنا ہونا پیا۔ تے ساریاں دوستاں کی میں عید نی مبارک دئی چکے آں، تے فیر تساں ساریاں کی عید نی بہت بہت مبارک ہووے۔ تے اس توں بعد ہن چلو گوشت شوشت مڑی تقسیم کرسن ساریاں کی، او وی چلو انشاءاللہ تساں کی دساں۔ تے اج نا تقریباً کوشش کرساں کہ اس ویڈیو کی اجے اپلوڈ کیتا جائے، کیونکہ کافی دن ہوئی گئے روٹین وائز ویڈیو کونی آئی سی۔ اج فیر وچ عید وی آئی گئی ہے، تے نال الیکشن نا وی گہما گہمی ہے، تے اس توں بعد عید وی آئی گئی ہے۔ تے انشاءاللہ اج روٹین نی ویڈیو، تے فیر مڑی اگلے، اج توں بعد فیر انشاءاللہ اگلے جیہڑے چار پنج دن رہنے، انشاءاللہ ٹرائی ہے کہ مزید الیکشن ریلیٹڈ ویڈیو وغیرہ انشاءاللہ اچھنیاں رہسن۔ تے باقی چلو جیہڑے وی سین ہوئے نال نال تساں کی دساں انشاءاللہ۔ ہاں جی، دعا شعا ہوئی گئی ہے، گوشت شوشت تقسیم ہوئی گیا ہے۔ ندیم صاحب، احتشام صاحب ہے، ماشاءاللہ، انہاں اج داندا کی ٹایا ہے۔ تے ندیم صاحب پچھنے، ہاں جی جناب، کیا حال ہے؟ ٹھیک جی، اللہ۔ سب توں پہلے تساں عید نی مبارک تے دسو کہ داندا کی ٹایا نے، پہلی واری آ؟ پہلی واری نہیں، تقریباً اساں اگے وی کئی واری کم کیتا۔ ٹھیک ہے۔ مڑی جیہڑا پہلا داند اساں جیہڑا ٹایا، او تھوڑا مشکل سا۔ دوا سوکھا ہوئی گیا۔ دوا جیہڑا، دوا وی اپنے آپ ٹٹھا، دواں نے منہ جیہڑا نا، اک نا منہ تے اپنے آپ ہی خانہ کعبہ والے پاسے ہوئی گیا۔ ٹھیک ہے۔ دوا جیہڑا ٹٹیا سا، او تھوڑا مشکل سا، کیونکہ او تھوڑا چھوٹا وی سا۔ اچھا جی۔ تے اے صحیح ہوئی گیا۔ ٹھیک، ماشاءاللہ، ٹھیک۔ اللہ تعالیٰ نے قبول کرے۔ آمین جی۔ اور مفتی جی، تساں بنا جانے ہو ساڑے مفتی صاحب، اساں نے ناں انہاں نے احتشام ہے، انہاں نا ناں تھا مفتی بایا۔ تساں جناب کیا بنا چاہنے ہو؟ ٹھیک ہوئی گیا، زبردست۔ صحیح، زبردست ہوئی گیا۔ تے باقی اے ہے کہ تکی سکنے ہو بندے پچھے بس گوشت شوشت کھڑنے پین۔ اس بعد میں بانا چاہنا سا کہ مطلب کافی دن ہوئے کہ کوئی ویڈیو نہیں آئی سی، مطلب روٹین وائز، کیاں کہ الیکشن نے ویڈیو انہاں دناں وچ کافی اچھنیاں وی ہن، تے اس وجہ تو روٹین ہی نہیں آئی سی۔ اج اساں تے لیٹ پہنچے ہیں، دسو کہ داند جس ٹائم مطلب سٹے نے، جنہاں کی اپنے زمانے سے آنے ہیں، داند ٹائے آنے، او اساں لیٹ پہنچے ہیں، جس وجہ تو او نہ دسی سکیا۔ او انشاءاللہ مزید اساں جیہڑی اساں نے، میں تساں بکرا دسیا سی، اساں نے جیہڑا اساں قربانی دیساں، او انشاءاللہ کل ہی ہوسی، اج نہیں ہونا۔ کل ہی ویڈیو انشاءاللہ اس بکرا ٹاسن۔ بکرا ٹانا اتنا اوکھا نہیں، اس کی بس ایاں کری سٹی اڑنا۔ دانداں نا تھوڑا اوکھا کم ہونا۔ تے چلو انشاءاللہ دانداں نی تساں دساں، دو دن رہنے پین، او وچ کسا دن تساں دساں انشاءاللہ کہ مطلب دانداں کس طرح ٹھانے ہیں۔ ماڑی اس واری بڑی خواہش سی کہ تکاں اونٹ ہے کس طرح قربانی دینے ہیں، اسی کس طرح ذبح کرنے ہیں۔ او ساڑے ایریے مطلب کوئی ہے نہیں سی کہ تساں کتھوں دساں۔ پر چلو انشاءاللہ باقی اگلے سین تساں دساں۔ اے ویڈیو انشاءاللہ اجے تساں کی لبھی جاسی۔ ندیم صاحب ہے، تکی سکنے ہو جی۔ اے آپو جاسن اک ہور داند ٹھانے دا۔ تے اپنا گوشت ہے دتا نے، آنے گڈی رکھی گھنو۔ تے میں چلو رکھی گھننے آں، لگی جاساں۔ میں بھائی میں خراب ہوئی گیا، میں خراب ہوئی گیا تے تساں نا ٹھیک رہیا تے ماڑا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ رکھو سر وچ۔ کپڑا کیسے کھولتے ہیں؟ میں تاں کھولی اوڑو یار۔ چلو۔ اے دو چھڑانے جڑے بدیاں آپ نے ساڑے گھر دے اور سامنے۔ او ترے اپر انہاں نے۔ ٹھیک ہے پھر۔ تے تکی سکنے ہو جی، کھانا شانا چاہی گیا۔ ہن بس بہنے تے کھاساں پھر۔ تے اس تو بعد پھر تکی سکنے ہو بوٹیاں پیاں ہوئیاں نسنے۔ بکرے نی، داندے نی بوٹیاں چاولیں پیاں ہوئیاں۔ تے چلو، پھر تساں دسنے آں اگلے سین وی۔ چاول۔ نہیں، ٹھیک ہے۔ ہاں جی، تے فائنلی ہن اساں جلے آں گھر۔ تے ہن گھر جلنے آں تے تکساں کیا کوئی سٹوری بننی۔ اگلے نال نال سین تساں کی دساں پھر۔ ہالہ ہوراں نے گھر سے پہلے بائی ہے۔ میں ایک واری پھر تساں کی عید دی نی بہت بہت مبارک ہووے۔ اس واری میں اگے وی، کل وی اساں راتی گل کرنے پے ساں سکلین نال۔ عید دی نی اس واری کوئی مزہ جیہا نہیں، مطلب ایہہ ہونا کہ عید ہوسی، اس طریقے نال نہیں سا آئیاں۔ کیاں کہ لاسٹ دے دیہاڑے ساڑے تقریباً بزی گزرے الیکشن نی کوریج وچ۔ کل جیہڑا ساڑا دن سا، کل اساں بال کرانے گئے 11 بجے، پھر کل اک ویڈیو بنانی سی پی ٹی آئی نی میٹنگ نی، ادھر گئے اٹھی آں۔ ایزی ہوئے آں 5، 6 بجے شامی، پھر بال کرانے گئے آں، پھر راتی بازار رہے آں تقریباً۔ صبح پھر واپس گھر آئے آں، ناتاں بگیاں، بال شال کٹائے، سویرے ستاں، پھر اٹھیاں سویرے۔ تے باقی اس تو بعد، مونیٹائزیشن تو بعد میں ہلے اے پہلا ولاگ ہے۔ تے ایک واری پھر تساں نا میں شکریہ ادا کرنا کہ تساں ساریاں نی سپورٹ نال الحمدللہ چینل مونیٹائز ہوئی گیا، سبسکرائبر کمپلیٹ ہوئے۔ تے امید ہے کہ اس طرح تساں اگے بھی مزید ویڈیو ہی پیار دیسو، اساں نال اس طرح محبتاں کرسو۔ تے جیڑی مونیٹائزیشن نی پارٹی ہے، او وی اسے وجہ تو، الیکشن نی کوریج نی وجہ تو، کیاں کہ بزی ڈے سے تقریباً، اگے وی سٹل بزی ہے۔ تے او وی ایک دن ہن کڈساں جس نے مونیٹائزیشن نی پارٹی انشاءاللہ اساں نی ہوسی۔ ماڑی برتھ ڈے نی پارٹی وی مس ہوئی سی، او تساں پتہ ہے۔ او تے انشاءاللہ مونیٹائزیشن دوئے پارٹیاں کٹھیاں ہوسن۔ تے ہن جلنے آں گھر، تکنے آں کیا کوئی سین بننے۔ کرنے آں، 3:30 ہوئے جے۔ تے گھر جلی تے پھر چلو کوئی سین کوئی ہوئے، سین دسنے آں۔ نہیں تے ویڈیو اینڈ کرساں تے اپلوڈ کری اوڑساں۔ چلو جیڑا کچھ ہور میلہ اس نے تھوڑا بہت آیا، اس تکی گھنسو۔ تے باقی اے ہے سٹوری ہے۔ ہاں جی، فائنلی گھر پہنچی آئے آں۔ اج نی ویڈیو آخاں کہ بہوں کوئی خاص ہے، اتنی خاص کوئی نہیں ہے، کیونکہ بیسیکلی ویڈیو مطلب اج عید سی، میں چلو نال گپ شپ تھوڑی مارساں تساں نال، نال تساں کی عید نی مبارک دیساں۔ تے تساں کی نال دساں کہ کس طرح مڑی قربانی شربانی ہونی، پر او کمپلیٹ سیٹ اپ نہ دسی سکے، کیونکہ اگر میں ادھر بٹھروی نہ جانا تھا، پھر اتھے محلے چ کافی قربانیاں سن، کافی بندیاں داند دتے ہن۔ جلاں اتھے تے او تساں کی دساں، پر پھر اے ہویا کہ ادھر گئے اٹھی آں، اتھے وی دو داند سن تے ایک بکرا سی۔ اساں لیٹ پہنچے آں، میں پہلے بائی ہے، اس میں اساں باقی سب کچھ نہیں دسی سکے۔ کل انشاءاللہ اساں اپنا قربانی دیساں بکرا، انشاءاللہ او ویڈیو پھر ولاگ او تساں تکسو انشاءاللہ، امید ہے تساں کی پسند آسی۔ باقی ریکویسٹ ہے ویڈیو لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کری دسو کیسی لگی۔ تے ایک بار پھر تساں ساریاں نا شکریہ ادا کرنا، تساں اتنی سپورٹ کیتی ہے۔ تے الحمدللہ چینل مونیٹائز ہوئی گیا۔ ریکویسٹ یہ ہے کہ اگے مزید تساں اسے طرح محبتاں کرسو، سپورٹ کرسو۔ خاص دعائیں یاد رکھیا، چینل پر نویں دوست آئے ہو، سبسکرائب کرو، بیل آئیکن کی پریس کرو۔ تے اللہ سوہنے نے حوالے۔